مۇشۇ ئايەت بىلەن باشلاندى. باش ئايەت. ھە، سەن ئوخشاش ئوقۇمايدىغانلىقىڭنى بىز بىلىمىز. سەن ئوخشاش ئوقۇمايسەن. لېكىن بىز ساڭا ئوخشاش بېجىرىۋېتىمىز. ئوقۇ. دېمەك، مانا يەنە بىر ھېكمەت بار جۇمۇ. نېمە ئۈچۈن ناماز ئوقۇ؟ ھە؟ نېمە ئۈچۈن جىھاد قىل؟ رامىزان تۇت، زاكات بەر دەپ باشلانماي قۇرئانى كەرىم. نېمە ئۈچۈن ئوقۇ دەپ باشلىنىدۇ؟ نېمە ئۈچۈن ئوقۇ دەپ باشلىنىدۇ؟ ھەر قانداق ئادەمدە ئىلمىي قابىلىيەت بولغاندا، ھە؟ ئۇنىڭ يۈرىكىدە، ھە؟ ئۇنىڭ ۋۇجۇدىدا ئىلىم بولغان ۋاقتىدا، ئىلمىي قابىلىيەت بولغان ۋاقتىدا ئاللانىڭ زاتىنى ۋە ئۇنىڭ سۈپاتىنى، دۇنيانىڭ ئەسلى ماھىيىتىنى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ نۇبۇۋۋىتىنى، ھە؟ قۇرئانى كەرىمنىڭ ھەقىقىي ئاللا تەرەپتىن چۈشۈرۈلگەن كىتاب ئىكەنلىكىنى قاتارلىق ئىمان كەلتۈرۈش تېگىشلىك بولغان نەرسىنىڭ ئەسلى ماھىيىتىنى ئىلىم بولغان چۈشىنىدىغان بولغاچقا، بۇ يەردە سەن ئوقۇ. سەن كەلگۈسىدە بۈيۈك ئىشنى قىلىدىغان بىر پەيغەمبەر. سەن مۇشۇ ئۈممەتنىڭ ئاخىرقى پەيغەمبىرى. ھە؟ سەن مۇشۇ رىسالەت ۋەزىپىسىنى، ساڭا تاپشۇرۇلدى. شۇ، مۇشۇ رىسالەت ۋەزىپىسىنىڭ ھۆددىسىدىن چىقىش ئۈچۈن سېنىڭ ئىلمىي قابىلىيەت بولۇشى لازىم. بۇ، مۇشۇ ئارقىلىق بىزگىمۇ شۇنداق كېلىدۇ شۇ ئەمدى. ئىلمى بولغاندا، بىر ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىلىم بولسا، يەنە بىر ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىلىم بولمىسا، بۇ ئىككىسى ھەرگىز تەرەپ، ئىككىسى بىر دەرىجىدە باراۋەر بولالمايدۇ. ئىلىم بار ئادەمنىڭ خۇدانى تونۇشى بىلەن ئىلىم يوق ئادەمنىڭ خۇدانى تونۇشى ئوخشاشمايدۇ. ئىككىلىسى خۇداغا ئىمان كەلتۈرگەن بىلەن، ئىككىلىسى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىمان كەلتۈرگەن بىلەن، ئىلمىي قابىلىيىتى بار ئادەمنىڭ ئىمانى بىلەن ئىلمىي قابىلىيىتى يوق ئادەمنىڭ ئىمانى ئوخشاشمايدۇ. ئۇ ئىلمىي قابىلىيىتى بار ئادەم خۇدانى ھەقىقىي تونۇپ قويىدىغان يېرى بار. شۇڭا مۇشۇ يەردە، سەن ئوقۇ. سېنىڭ رەببىڭنىڭ تەبەررۇك ئىسمى بىلەن باشلاپ سەن ئوقۇ. پۈتۈن خالايىقنى ياراتقان، مەخلۇقاتلارنى ياراتقان سېنىڭ رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇ. ئىنسانلارنى ئۇزۇل قاندىن ياراتقان سېنىڭ رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇ. بىز ئۆگىتىپ قويىمىز ساڭا، سەن ئوقۇشنى ئوقۇمايسەن، دەپ مۇشۇ بەش ئايەتنى ئۆگىتىپ قويۇپ، جىبرىئىل ئەلەيھىسسالام ئانىڭدىن كېيىن غايىب بولدى.